بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، ماہ رمضان المبارک سخاوت ماہ انت، صدقہ خیرات ماہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ درستاں چہ سخی تر بیتگ علیہ الصلاة والسلام۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سخاوت مشہور انت و معروف انت، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سخاوت ماہ رمضان تہا گیشتر بیتگ علیہ الصلاة والسلام۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، صحیح بخاری صحیح مسلم حدیث انت، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ درستیں مردماں چہ گیشتر سخی بیتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سخاوت چہ درستاں چہ گیشتر بیتگ۔ اور ماہ رمضان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم سخاوت انگا گیشتر بیتگ۔ ہما ٹیما کہ جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن وانیتگ، ہر شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن عرض کتا جبریل امین سرا علیہ السلام گا۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن کہ عرض کتا جبریل امین علیہ السلام سرا، فلرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود بالخیر من الریح المرسلہ۔ ژپگا انگا یک ترندیں گواتے کشی، چطور انت اے گوات؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم سخاوت اے ترندیں گواتا چی ہم گیشتر بیتگ، شتر و بہتر و افضل تر بیتگ۔ تو شاہد ہمشی کہ سخاوت، صدقہ خیرات، اے مطلوب انت ہر یک وہدیا، لیکن ماہ رمضان تہا اشی گیشتر تاکید اتکگ۔ شیخ الاسلام بن تیمیہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، گریب و مسکینانی کمک کنگ ماہ رمضان المبارک تہا اے شریعت اسلام سنتان تہا شمار انت۔ اور سخاوت تہا داخل بی یک انسانی ماہ رمضان المبارک تہا، انگا ہما انسان کہ روچگ انت، پر آئینی واسطہ دبوج بیاری، شانا ورگ بدنت، اشی یک بلاہیں ثواب و مزد و اجری ہا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت، انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت، ہر یک شخصی انگا ہما انسان کہ روچگ حالتا انت، آئی واسطہ دبوجی آؤ، آئی را دبوج داتے، تو اشیا ہم ہمائی وڑا ثواب رسی۔ اور ہما انسان کہ روچگ انت، آئی روچگ ثواب تہا ہچ کم نبی، لیکن ترا رب العالمین سبحانہ و تعالی ہمائی وڑا ثواب دنت، پرچا کہ تو آئی واسطہ دبوج آؤ، یقیناً تو آ ورگ دات۔ و ہمے وڑا صحیح بخاری صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی ء جست کو کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، کجام اسلام خیر انت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ تو مردمانا ورگ بوارینے، تطعم الطعام، صدقہ خیرات تو اللہ راہ خرچ کنے، مردمان ورگ وارینے، اور تو سلام مردمانا دے، ہمائیں کہ تو زانے اور ہمائیں تو نزانے۔ تو اے شتریں اور افضل تریں اسلام ہمیشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت۔ اور دگہ ہم یک فائدہ ہا، انگا یک انسانی اللہ راہ صدقہ خیرات خرچ کنت، اے یک دلیلی، اے یک ثبوتے کہ آ انسان وتی ایمان تہا راست انت، آئی ایمان مضبوط انت۔ بلے ونچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ الصدقۃ برہان، صدقہ انسان وہدے کہ اللہ راہ صدقہ خیرات خرچ کا، اے یک برہان، یک ثبوتے، اے یک نشانی، یک حجتے کہ انسان وتی ایمان تہا راست انت، آئی ایمان مضبوط انت۔ پرچا کہ مالا ہر یک انسان دوست داریت، لیکن ہما انسان کہ اے مالا اللہ راہ خرچ کنت، اے چی نشانی ہے، اے چی چیز دلالت پیش کنت کہ انسان وتی ایمان تہا راست انت۔ تو منی عزیز، تئی سرا باید ہمشے کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکن اور اے اتباع اثر تئی سرا ظاہر بہ بی۔ جود، سخاوت، صدقہ خیرات تئی سرا ظاہر بہ بنت کہ تو اللہ راہ صدقہ خیرات خرچ کنے اے مبارکیں ماہ تہا۔ و ہمے وڑا ہما انسان کہ مالدار انت، آ بایدیں وتی مالاں چیک بکناں، بچارنت، پٹ و لوٹ بکننت کہ آیا اشانی زکات وہد اتکا، اے وتی زکاتاں بکشنت و ادا بکناں۔ آئی ء چہ رند پد رندا جو صدقہ خیرات استاں عمومی، نی پندا اللہ راہ صدقہ خیرات خرچ بکناں۔ اور غافل مہ بے چہ اخلاص ء چی، ہرچ کاری شما کنے، ہرچ صدقہ خیرات اللہ راہ خرچ کنے، آ خالص اللہ واسطہ بہ بی۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ء تہا ارشاد فرمائنیت، انما نطعمکم لوجه اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اے تئی صدقہ خیرات، تئی زکات، تئی اے جو سخاوت انت، اے اللہ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا اشتہا داخل بی وہدے کہ تو یک غریب و مسکین یا یک صدقہ دے، آئی کرامت حفاظت بکن، آئی عزت حفاظت بکن، آئی عزت پامال مکن، آئی جہل مجاں، یا کہ انا لہتے مردم ریاکاری کنت، والعیاذ باللہ۔ بلے ہو شما ہم گندے کہ شما دیما ہم لہتے انچیں فوٹو ویڈیو گوزی کہ گوشاں بچارے وتی ویڈیو ءَ کشگائیں، فوٹو ءَ کشگائیں، ما اے غریب مسکیناں شی ورگ دیگایاں، ما اے غریب و مسکیناں صدقہ دیگایاں۔ تو اے عمل منی عزیز تئی دردا نہ وا کہ تو پیش دارگ واسطہ اے کارا کنگائے، تو ریاکاری کنگائے تاکہ ترا مردم بگنداں۔ و ہم اشتہا داخل بی کہ تو آ بیچارگیں جو غریب انت، مسکین انت، آئی کرامتی ہا تو آئی عزت چگل دیگائے۔ پرچا مردمانا ذلیل کنے، فوٹو کشے، ویڈیو کشے؟ ہچ ضرورت نہیں، وتی عبادتاں چیر بھی دیے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تا چی ارشاد فرمائیں، تئی چپے دست سرپد مبی کہ راست دستا چچو صدقہ خیرات اللہ راہ ہرچ کو۔ ہاں، اخلاص ہمیش انت۔ تئی چپے دست سرپد نہیں کہ تو چچو صدقہ خیرات گو راست دست گو مدا۔ و ہم اشتہا داخل بی انگا تو ایک صدقہ خیرات دے پندا مگو کہ من ترا انچو داتا ترا حیال نہ کن۔ وتی احسانانی ذکرا کنے، ترا گوشے کہ من ترا حیال نہ کن، ترا پلان روچا ترا من انچو زر دا، ترا من انچو ورگ دا، ترا من انچو کیلو شکر دا، ترا من انچو گونی آرت دا۔ اے تئی ثواب اجرا باطل کنت۔ شی عربی تہا گوشنتی المنہ، تو وتی احسانا ظاہر کنے یکی دیما کہ تو گوشے من تئی سرا احسان کتگ، من ترا اے داتا، آ داتگ، اے تئی اجرا باطل کنت۔ تئی ثواب و مزد و اجر کہ ہستاں، اے جو منتیں کہ تو اشی اظہارا کنگائے، اے تئی ثواب و مزد و اجراں باطل کنت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ اگاں ما بچاریں صحابہ کرامانی حالا رضی اللہ تعالی عنہم اجمعین، آئینی گورا یک عظیم حرصے بیتگ صدقہ خیرات خرچ کنگ تہا۔ ہم آئینی کرا انچو زیادہ مال نہ بیتگ بیچارگانی رضی اللہ تعالی عنہم اجمعین، لیکن آئی باوجود آیاں اللہ راہ صدقہ خیرات خرچ کتا۔ اور اے قصہ مشہور ہیں صحیح بخاری تہا، و ہمیں وڑا سنن ترمذی شریف تہا۔ یک چاتیا نام تے بئر رومہ، اور یک یہودی گا، ہر یک مسلمانے کہ چمی چاتا چی آپ کشی، اے یہودیا مقرر کتگ، محدد کتگ، گوشی یک بالٹی قیمت 1 درہمے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کئے اے چاتا بہا زیریت اور پد رندا وتی بالٹیا ہم مسلمانان بالٹی تہا اور کنتگوں۔ اور آئی ثواب و مزد و اجر چین جنت۔ اللہ اکبر۔ تو اے چات کئے ازو؟ حضرت عثمان غنی ازو رضی اللہ تعالی عنہ پدا وقف کتے مسلمانان سرا۔ و ہمیں وڑا یک عجیبیں و غریبیں قصہ اے علماء کرام ذکر کتگ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی کہ صدیق امت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دوران خلافتا قحط بی، ہور نہ بیت۔ تو مدینہ شریف تہا 100 سواری حضرت عثمان غنی آتک، صدیں سواریان سرا نی ورگ موجود انت۔ تو وہدے کہ مدینہ شریف تاجراں، مالداراں دی کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سواری اتکگاں 100 دانگاں اور اے صدینان سرا ورگ موجود انت، تو جمع بیتاں حضرت عثمان غنی لوگ دروازہ کرا۔ حضرت عثمان غنی در کے تاجر گوشنتے کہ ما اتکگیں اے ورگانی زیرگا، بہا زیریں اشانا۔ تو حضرت عثمان گو حبا و کراما حاضریں، شما چنچو دے منا فائدہ اشان سرا؟ گوشتے کہ 10 درہم مالا ما 12 زیریں۔ حضرت عثمان غنی ارشاد فرمائنت کہ منا گیشتر دیگ بیتا۔ تو آیاں گو کہ شریں، 10 درہم جاگہا ما ترا 14 درہم دیں۔ تو حضرت عثمان غنی ارشاد فرمائنت کہ منا اشیا چی ہم گیشتر دیگ بیتا۔ تو پدرندا ہمے تاجراں گو کہ شریں، 10 درہم جاگہا من ترا 15 درہم دیں۔ حضرت عثمان غنی ارشاد فرمائنت رضی اللہ تعالی عنہ، گوشتے کہ منا گیشتر دیگ بیتا۔ نی اے تاجر حیران بیتاں، پدا گوشتے کہ سوائے مارا دگہ تاجر پش نہ کپتا مدینہ شریف تہا، اے ترا گیشتر کئے دیگا انت؟ تو حضرت عثمان غنی ارشاد فرمائنت کہ رب العالمین سبحانہ و تعالی۔ اللہ اکبر۔ چی واسطہ؟ گوشی کہ رب العالمین سبحانہ و تعالی منا ہر یک درہمی جاگہا 10 دیگا انت۔ سبحانہ و تعالی، معنی کہ یک نیکی 10 نیکی برابر انت۔ گوشتی آیا شمے کرا اشیا چی گیشتر ہستیں، اشیا چی زیادہ شمے کرا ہستیں؟ آیاں گو انا مے کرا نیستیں۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی ارشاد فرمائنت کہ رب العالمین گواہ انت سبحانہ و تعالی کہ اے درستیں منی صدیں سواری، اشانی سرا ہمینچو ورگ چرگ کہ موجود انت، اے درست صدقہ خیراتاں غریب و مسکین مسلمانانی واسطہ۔ اللہ اکبر۔ ایشی اللہ گما تجارت سبحانہ و تعالی گا۔ و ہمیں وڑا صدقہ فائدہ انتہا یک فائدہ ہمیشیں کہ قیامت روچا انسان تو وتی صدقہ ساہگ چیرا بے، ہمینچو تی صدقہ بیتگا، ہمینچو تی ساہگ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، انچو کہ صحیح بن خزیمہ، صحیح بن حبان حدیث ہیں، ہر یک انسانی قیامت روچا وتی صدقہ ساہگ چیرا انت، دا کہ مردمانی حساب و کتاب ہلاس بی۔ تو ای حدیث مارا چی سکارینیت، چی سرپدی مارا دنت کہ انسان صدقہ خیرات بکاں، اللہ راہ صدقہ خیرات ہرچ بکاں، غریب و مسکیناں بدے، سخاوت پیش بدار، خالص اللہ واسطہ سبحانہ و تعالی گا۔ ریاکاری مکن، ریاکاری تئی عملا برباد کنت۔ تو شاہد ہمشیں، بہرحال خلاصہ ہمشیں کہ ماہ رمضان المبارک صدقہ خیرات ماہ انت، سخاوت ماہ انت، اور انسان ہر یکے وتی گنجائش مطابق، ہمینچو کہ تئی گنجائش انت، تئی قدرت انت، ہمیشی مطابق تو اللہ راہا صدقہ و خیرات خرچ بکن اور وتارا چہ اے عظیم خیرا چہ محروم مکن۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیقا بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔